السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بالجميع، إن شاء الله تكونوا لاباس. جمعة مبروكة، إن شاء الله يعيدها علينا بالصحة وراحة البال. اليوم رايحين نتعرفوا على الخرشف. هذا الخرشف وهذا القرنون، هذا وهذا يجيو مع بعضهم. هذا في الشتاء، كي تعود الشتاء دركا جانفي فيفري مارس افريل نلقاو هذا، ومن بعد يخرج منه هذا هنا ويخرج منه القرنون كيما هكا. كاين دول ما يعرفوش وانا هذا لازم مو على الاقل ناكلوه خطره في 10 ايام ولا في 15 يوم. لازم ناكلوه هذا، خاطر ما فيه ماده سيلي مارين تدير تنظف الكبده، تنيطوي الكبده، ما يحكمهاش السرطان وما يحكمهاش لي فيروس، ما يروحوش للكبده باسكو ما ضافها الماده اللي في الخرشف. فيه املاح وفيه فيتامينات وفيه بزاف الحوايج. كيما تحبوا تاكلوه، كل واحد زي ما يحب ياكله. كاين اللي يديروه في الطاجين، كاين اللي يديروه في البرمه، مرقه في البرمه، كاين اللي يديروه السلطه، يطيبوه في الماء ويغليوه في الماء ومن بعد يديروه سلطه. انا جو بريفير نديرو في مفور، نديرو على فابور. جو بريفير لو فار على فابور، مي سا ديبون كل واحد واش يحب كيما يحب هو. Ça c'est la carde. Et ça c'est l'artichaut. La carde c'est la fleur, c'est comme la fleur de l'artichaut. Elle sort de là. En hiver on a ça et au printemps on a ça. On a ça. Parce que ça après elle devient mou, après on ne peut pas la manger, on mange ça. Mais la carde c'est mieux que l'artichaut en vitamines. Parce qu'il y a une matière qui s'appelle sélimarine et elle est trop bonne pour nettoyer le foie. Des toxines, des impuretés. Et elle empêche le virus d'attaquer le foie. Et elle empêche aussi le cancer d'attaquer le foie. Bon, il y en a qui aiment le manger même comme ça, même comme ça cru. Il y en a qui aiment le manger en salade, en tagine. Moi, je préfère le faire comme un genre de salade, comme une entrée. Je mange ça et après je mange autre chose. نبداو على بركة الله. On commence à la préparer. On prend le citron parce qu'après, si on met pas le citron, on a les mains noires après. Ça noircit. نديرو هكذا السيترون باش ما يكحلوش يدينا باسكو هو يكحل اليدين. ونبداو نقصو. Il faut enlever tous ces fils là parce qu'à la cuisson on peut pas les cuire. Regardez les fils هذوما نحيوهم، نجروهم نحيوهم. نحط هنا الماء وفيه القارص. هذا الماء فيه القارص باش ما يكحلناش الخرشف. Faut toujours mettre le citron avec la carde comme ça elle ne noircit pas.
On va toujours mettre le citron. هادي يبدا بكحالهم. وكان خرج في عرب وسي هذاك اللي ينوض سوفاج ينوض في الجبل، هذاك مليح بزاف، هذاك للصحة مليح وشوية مر على هذا. وهذا aussi là كان il y a des gens qui les supportent pas parce qu'il est trop, il est amer. Il est amer, mais c'est l'amertume qui est bon pour la santé. Les gens qui aiment pas l'amertume et qui la supportent pas, vous le faites bouillir juste un petit peu. Juste un peu, sinon l'effet il part. Juste un petit peu et après vous changez l'eau. اللي ما يحبش المراره تاعو بزاف ما يحملهاش، يغليه غير شويه في الماء، غاليه واحده برك ويطيش هذاك الماء ويزيد يولي يطيبو. بون انا دوك نشلو نغسلو. ونغسل دوك نحط البرمه في الماء، فيها الماء برك، ونحطو الكسكاس. نحطو على فابور كيما الكسكسي راني غسلتو. نحط معاه شويه قارص باش كوم سا ينغسي با باش ما يكحالش. نسيت ما درتش الملح، ندير عليه شويه ملح. فوالا ونخليه يطيب. هذا القرنون كانوا يقولوا القرنون، كانوا يقولوا القرنون. فوالا هذا وسي نطيبوه فارسي، نديرو فيه لا فيوند هاشي ونديرو فيه لا فارس، ولا نديروه يطيب مع اللحم كيما البطاطا. دايوغ كي نديرو مرق بالبطاطا نحطو معاه هذا والجلبانه، يطيب مع الجلبانه والقرنون والجلبانه والبطاطا يجيو مع بعضها، بصح ما تكثروش البطاطا، ديروا هذا والجلبانه يجي على كيف يجي بنين. فوالا الناس اللي ما يعرفوش on enlève tout, on enlève la peau, enfin la peau c'est
Voilà, ça reste ça. Il faut jamais manger ça. Ça coince dans la gorge ça. هذا كون تاكلوه هذا يلصق لك في الجرجومة تاعكم. Il faut l'enlever. Il faut mettre le citron aussi, comme ça il ne noircit pas, parce que c'est comme le khorch fait noircir. Alors pour le faire farcer, c'est comme ça. On le prend ici et on met la farce ici. Et après on le met au four. On met la viande hachée, on met un peu de fromage, on met le persil, on fait la farce et on le met dans le four. Et là, moi, je vais le mettre cuire avec le khorch à la vapeur. Là, je fais comme ça et je le mets à cuire à la vapeur. قاعد هذا خطر خلاف نطيبو نديرو في الكسكسي ولا نديرو في الطاجين ولا نديرو نوتر مانيير. ابري كي يطيب هذاك الملح تاعي اللي حطيته على فابور كي يطيب الخرشف كي يطيب نفا كي يطيب ندير الدرسه يقولوها الدرسه. جو برون لاي نهرسو ولا نغابيه ولو بيرسيل والملح avec l'huile d'olive ونخلطو ونحطو عليه والملح وسي بون ناكلو كيما هكا انا اون اونطري نحبو كيما هكا انا. شويه تاع فلفل كحل ماشي بزاف وانا هكذا طريف بك في الكحل شي ملح un peu de sel un peu de poivre noir parce que là-bas j'ai déjà salé alors j'ai حطيت غير شي خاطر الهين ملحت وهذا زيت زيتون ça c'est l'huile d'olive زيت العود والمعدنوس بيرسيل.
أنا طيبته كيما هكا على طريقتي. أنا وسي نطيبو باللحم، ونطيبو طاجين، ونطيبو بالدجاج، ونطيبو بالكسكسي، ونطيبو بصح أنا نحب حاجة الخفيفة، ناكل الحاجة الخفيفة. أنا قلت لك نحب ناكل الحاجة الخفيفة، نحبو كيما هكا ونطيب. فوالا إن شاء الله تقبلوا عليا ويعجبكم وطيبوه. راه مليح بزاف للصحة، صحتكم. ما تعطوهش باغ كونطخ للدراري الصغار، خلاص راه ماشي مليح ليهم، هو ثقيل عليهم الدراري الصغار، خلاص ما ندولهمش. ولا تعطوه ان بيبي ولا نو ابارتيغ دو 4 ans 5 ans 5 سنين 6 سنين مدولهم. بس كي يعودوا صغار بزاف هو حار بزاف، يدير لهم يوجعهم في مصارن. ولا قبلوا عليا. هادوك تاكلوا بالصح والراحه ان شاء الله، والهنا والعافيه. نسيت ما قلت لكمش اللي خشيتيو عندي جداد والقدم. مرحبا بكم، الف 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 مرحبا. راني فرحانه بكم بزاف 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 بزاف، راني فرحانه بكم ومرحبا بكم. ولا دوقوا. لكن عجبكم ديروا لي لايك وديروا ابوني، وانا نسي ندير لكم لايك وندير لكم ابوني. وان شاء الله حاجه واحده اخرى ان شاء الله نطيبوها مع بعضنا، وانتم تنعتوا لي وانا نعيط لكم، هذا نعيط لهذا. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.